أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شروع اللہ دے نام نال نہایت ترس کرن والا بہت مہر کرن والا. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. فستبصر ويبصرون بأيكم المفتون. إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. فلا تطع المكذبين ودوا لو تدهن فيدهنون ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم. أن كان ذا مال وبنين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. سنسمه على الخرطوم إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين ولا يستثنون. فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم. فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين. فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين. فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون. قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون. قالوا سبحان ربنا إنا كنا ظالمين. فأقبل بعضهم على بعض يتلاومون قالوا يا ويلنا إنا كنا طاغين عسى ربنا أن
يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون नून सौए कलम दी ते उस दी जो लिखदे ने नहीं तू अपने रब दे फजल नाल चला ते तेरे लिए जरूर अजर बेओलक ते जरूर तू अखलाक दे उच्चे मर्तबे उत्ते है सो हुणे तू भी वेख लेगा ते ओ भी वेख लैणगे केड़ा तुसां विचों चला है जरूर तेरे रब नूं ए खूब मालूम जेड़ा भुल्ला है ओदे राह ते ओह खूब जानदा है राह पिया होयां नूं सो तू दाबे विच ना आ चढ़ाण वालियां दे चाहते ने किसी तरह तबलीग करन तो ढिला होवे तां ओ भी ढिले होवन मुखालफ करन तो ते हरगिज ना आखे लग किसे बहुतियां कसमां खान वाले बेकदरे दे मेहनेबाज चुगली करदे फिरदे दे भले कम्मों बहुत मना करने वाले हदों टपने पापी दे बड़े करख्त दे इस सब दे पिछों बद असल दे इस वास्ते जो है माल ते पुत्रा वाला जद पढ़िए ओदे अगे साडियां आयतां आखे ये कहानियां ने अगलियां दियां हुणे असी दम लावांगे उस नूं सुन्नी उत्ते असां इन्हां मक्के वालियां नूं अजमाया है जिउं असां अजमाया सी एक बाग वालियां नूं जद सौ खादियों ने जरूर मेवा तोड़नगे उस दा सवेर होंदियां ते इंशाअल्लाह नहीं सने आख्या फिर फेरा पाया उस बाग उत्ते कोई फेरी वाला तेरे रब वालों आया ते ओ सुते पे रहे फिर सवेर तक हो गया जो मेवा टुट चुका दाड़ पई सवेर तक साफ हो गया बाग फिर एक दूजे नूं सदियो ने सवेर होंदियां भाई सवेरे चलो अपनी पैली उत्ते जे तुसां मेवा तोड़ना है फिर तुर पे ते आपे विच हौली हौली आखदे ने भाई ना आ बड़े उत्थे अज तुसां कोल कोई भुखा मस्कीन ते सवेरे सवेरे गए ना देने उत्ते वाह ला के अपने मन विच फिर जद ओ डिठो ने आखन लगे असी जरूर राह भुल के आ गए किसी होर थां फिर समझियो ने आखन लगे बेनसीब हां उन्हां विचों विचकारला आखन लगा क्यों मैं नहीं सी आख्या तुहानू भाई क्यों नहीं आखदे अल्लाह पा के आखियो ने पा के रब साडा असी हां जालम फिर मुंह कीता इकना ने इकना वाल आपे विच उलामे देन लगे आखियो ने साडी खराबी है असी सां हदों टप्पण वाले उम्मीद है जो रब साडा बदले विच दे सानू चंगा इस नालों असी जरूर अपने रब दी आस रखने आ ए हुंदा है अजाब ते जरूर अजाब आखरत दा एदों बड़ा है जे कदे हो हुंदे जाणदे إن للمتقين عند ربهم جنات النعيم أفنجعل المسلمين كالمجرمين ما لكم كيف تحكمون أم لكم كتاب فيه تدرسون إن لكم فيه لما تخيرون أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إن لكم لما تحكمون سلهم أيهم بذلك زعيم أم لهم شركاء فليأتوا بشركائهم إن كانوا صادقين يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون خاشعة أبصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون فذرني ومن يكذب بهذا الحديث سنستدرجهم
نستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين أم تسألهم أجرا فهم من مغرم مثقلون أم عندهم الغيب فهم يكتبون فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين بچ کے ترن والیاں لئی انہاں دے رب کول ضرور باغ نے نعمتاں دے بھلا پھر اسی کر دیاں گے حکمبرداراں نوں برابر پاپیاں دے کی ہو گیا تانوں کئی گل ٹھہراندے ہو بھلا تساں کول کوئی کتاب ہے جس وچ پڑھ لیندے ہو بھئی تساں لئی اے اس وچ وی جو تسی پسند کرو گے بھلا تساں لئی قسماں تے قول قرار نے ساڈے ذمے پہنچن والے دن قیامت تک بھئی بے شک تانوں ملے گا جو حکم کرو پوچھو انہاں نوں کیڑا انہاں وچوں اس دا ذمہ دار ہے بھلا انہاں دے کوئی شریک نے تاں لے آون اپنے شریکاں نوں جے او سچے نے جس دن ظاہر ہو جائے گی حقیقت تے سجدے جان گے سجدہ کرن نوں پھر نہ کر سکن گے نیویاں نے اکھیاں انہاں دیاں چڑھی جاندی انہاں اُتے خواری تے سدے جاندے ہوندے سن سجدہ کرن نوں جدوں او سن چنگے پڑے پر او انکار کردے ہوندے سن اے حبیب ہن چھڈ دے میرے اُتے اس نوں جڑا چٹھلاندا ہوندا سی اس گل نوں ہنے اسی ہولی ہولی پھڑاں گے انہاں نوں جدھروں نہ جانن گے تے میں ٹھل دینا انہاں نوں میرا دا ضرور پکا ہے بھلا تو منگنا ہے انہاں تو کچھ مزدوری تاں او چٹی دے پار نال مرن لگے نے بھلا انہاں کول علم غیب دا تاں او لکھ لیندے نے ہن صبر کر اپنے رب دے حکم ہون تک تے نہ ہو یونس مچھی والے وانگوں جد دعا کیتیو سو تے او سی غم دا بھریا ہویا جے کدے نہ سنبھالدا اونوں احسان او دے رب دا تاں سٹیا گیا سی رڑے تے اونوں علامہ آیا سی پھر چن لیا اونوں او دے رب نے پھر کر دتا اونوں نیک بختاں وچوں اے کافر لوک جدوں نصیحت سندے نے تینوں اجے ہی نظری ویندے نے جو تیرے قدم ہی اکھاڑ دین گے تے آکھدے نے ضرور چلا ہے حالانکہ نہیں ہے قرآن پر نصیحت سارے جگ دئی